عبدالعزیز رجبов سیاحی تاجیک که با نام حاجی پیاده معروف است امسال به سمت کشورهای اروپایی سفر داشت. عبدالعزیز رجبов اکثر کشورها را پیاده طی می‌کند. سفر امسالش در اروپا به سردی هوا راست آمده است. از این رو بیشتر از نقلیات هم استفاده می‌کند. در راه سفر به کشورهای اروپایی حاجی عبدالعزیز در شهر پراگ پایتخت جمهوری چخ مهمان رادیوی آزادی شد. خوش آمدید به اداره مرکزی رادیوی آزادی به شهر پراگ. در سراسر جهان درباره سفرهای شما مطلب‌های زیادی نشر شد و این سوال رو به میان آورد که شما چرا این سرگرمی رو انتخاب کردید؟ ما از سببی که از جوان من با چندین نمود ورزش آماده بودم و آمادگی میگرفتم که چخیلی که کلانسالای ما میگفتن که در عصرهای پیش یک چند سالهای پیش بابا کلان ما پیاده اسبکی شترقتی برای ابریشمی سفر حج میکردن. تئوری میدم که کارش خیلی کنیم کمی تکرار کنیم. پس از چندین سالهای تئوری دور دراز این کار به انجام رسید. این تقریبا چند سال پیش بود؟ 2005 مسکو انا اومده اونجا. بعد یک چند نفر و 6 نفر تقریبا تمثیل گرفتیم که با تاریخی خطری سفری ما چنین بود. یعنی که مسکو اتمورتیا 2 سال ما اونجا خدمت کرده بودم. بعد تتارستان، کالمکستان، داغستان، چچنستان، آذربایجان، گروزیا، ترکیه، سوریه، یوردانیا، سعودی عربی. سفری ما تقریبا 9 ماه و 12 روز طول کشید. بعدا تاجیکستان، افغانستان، جمهوری اسلامی ایران، امارات عربی، دبی، سعودی عربی. این 6 ماه بود. سفر سوم 2013 افغانستان، پاکستان، هندوستان، شریلانکا، سرحد کلمبو یعنی که قدمگاه حضرت آدم علیه السلام. بعدا سعودی عربی. سفر چهارم بود چین، ژاپن، دو طرف با هندوستان و دیر کردیم از سفر حج خفا موندیم. خب سفر پنجم بود. پنجم تاجیکستان، قرقیزستان، خب بعدا قزاقستان، فدراسیون روسیه. این 4 ماه طول کشید. بعدا دیگر ماش نکرد با دستگیری کمک سفیر تاجیکستان در مسکو امام الدین ستاروف. ما گفتم که اگه شام بر خواستم که بیت المقدس برم. بعدا دیگر نموندن مارشی. اما بعد با تئوری. تشکر. مردم میپرسند که شما شبتان رو در کجا روز میکنید؟ در کوچه، مهمانخانه یا جای دیگر؟ وقتی که ما سفر میکنیم تقریبا هر روز سفری ما از 40 تا 50 کیلومتر است. شب در راه اونجا نقشه سفری داریم. در راههای بین المللی امسال یعنی که در زمستان سفر کردیم. این یعنی که افتاستوب شد. بعد ما مکتوبات داریم مثال از کمیته المپی، کمیته چی ما را دستگیری میکنن. در این مکتوب نشان بدیم الله که میدونن همچون ما وترانی ورزش چی یک شب نیم شب ما را جای خواب و کم غذا بتونن یکم پاپشی ما را عوض میکنیم لباس فرشی. این طریقه سفرهای مشکل مثل سفرهای شما همیشه پرماجرا بود و میگفتید که در این همه سفرها چی حادثه های در ذهنتون مونده است که فراموش شدنی نیست؟ خیلی حالت می شود که وقتی که سال 2012 طریقی قندوز بغلان و مزار شریف وقتی که با طالبان خوردیم در بین ما یک جوان بود و یا انگلیسی گپ زدن با ما حرف زدن. ما گفتیم که انگلیسی پروبلم، فارسی، روسی، ترکی یعنی که ازبکی کمتر. ما گفتن که فارسی بلدین؟ ما گفتیم بله. دیدن باشور گفتن که همینجا صبر کنید. خب автомат کردن تپه تمامیش یارا خوقت. دیگه کردن که ما کلاهی اما یعنی که رنگ اروپایی داشتیم برای آفتابشی. فکر کردن که ما یکم سیاحان خارجیم. گفتن که شما کجا هست؟ ما گفتیم از شهر کلاب تاجیکستان سفر حج داریم. بعد حیران ماندن. یارا خوش سر کتیب کردن گفتن که نفهمیدین که در افغانستان وضعیت ها خطر نارام. ما گفتیم فهمیدیم. گفتن طالبان با کسی کار ندارند و بینشی ما همه کجا که رفتن در حق شما
дуогӯ мешавем ки ана худо тинҷӣ оромии ҳамин ҷумҳурии исломии Афғонистону дигар мамлакатҳо ана гуфтан рафтем пайғоми моро бирасонед чӣ хизмат кунем. мо ягон хикӯ то Ҳерота тақрибан 400 километр касе ба шумо кордор нест. Ҳерот ки рафтем амнияти Афғонистон. тӯли ин ҳама солҳое ки шумо дар сафар будед, бигӯед ки кадом мардум бо як мусофири ношинос аз ҳама меҳрубонтарин буданд ва баръакс кадоме аз мардумҳо номеҳрубон? ман амра гуфтаниям ки кадом миллат набошад, Афғонистон бошад, Туркия бошад, хоб Озарбойҷон бошад, Грузия бошад, Сурия, Иордания, ҳамо нафар ё ҳамаш бисёрш халқи мусулмонанд. вақте ки мо мегӯем пиёда сафари ҳаҷ дорем, бовар мекунем ҳамин аз дили ҷон хизмат мекунем ки чӣ хизмат кунем ки яъне ки рафтем дар ҳаққи мо дуогӯ бошем. мардуми номеҳрубонеам шумо вохӯред? Не, хеле мардум нахӯрдем. ташаккур ба шумо, сафари бехатар мехоҳем. Ташаккур.